تساں نال ہے جی، تساں چھوٹی جی عمر وچ چینل نکا جا بنایا ہے، ٹھیک ہے، اللہ تعالیٰ تساں کی ترقیاں دے تے عزتاں دے۔ اساں دعا کری سکنے ہر مسلمان واسطے، ہر انسان واسطے۔ نالے چینل بناؤ، اگے پچھے نی پہچان ہوئی جانی ہے۔ چلو بہرحال کوشش کرساں، بہرحال اتنا ٹائم نہیں ہونا، صبح اچھی نے پھر دکاناں پر بھی، گھر آنے بھی کم ہونا ہے۔ ہاں جی، السلام علیکم۔ امید کرساں سارے بھین بھرا ٹھیک ہوسو، میں بھی ٹھیک ہاں۔ میں سبحان جٹ، ماڑے چینل نا ناں ہے جی سبحان جٹ آفیشل۔ سارے تو پہلے ماڑے چینل کی سبسکرائب تے لائک تے شیئر تے کمنٹس لازمی کری چھوڑے۔ پھر شروع کرنے آں جی اج نی انٹرسٹنگ ویڈیو۔ جی جناب، اے تکو جی کالیاں مرغیاں ماشاءاللہ بڑیاں سوہنیاں ن۔ تے شاید کسے کوئی نسل ہوسی۔ اک بڑا ککڑ وی آ، او وی تساں دسنے آں۔ اے تو ہے ککڑ۔ تے بڑیاں سوہنیاں تے می ول پسند آئیاں، لیکن اس نے مرغیاں میں کدے گھر نہیں رکھنی۔ میں آخیا چلو تو کوئی ساڑے ماڑے ولاگ تکنے تے تساں اے وی شو کرائی کنے، اس کسے اگر نہیں تکیاں ہونے مرغیاں۔ اے تکو جی، اے کسے بندے فارم بنایا تے ادھر رکھیاں، پانی پی رہیاں۔ کوئی ول نہیں سی۔ جی جناب، اس ویلے میں انار نے مقام پر موجود ہاں۔ تے ہن ادھر کول دکان ہے تے او بھائی آنے سن، اساں دکانے ویڈیو بنانی ہے۔ ہن پھر انہیں دکانے ویڈیو بناساں۔ جی جناب، اساں جے بلال اینڈ اقبال شاپ کول پہنچی گئے ہاں۔ تے ہن اساں اندر جلنے آں جی۔ انہاں بندیاں پیاز بھی رکھیا ہے، اس تو بعد بوتلاں بھی انہاں کول دستیاب ہن۔ تے اے جے پانی ہونا صاف ستھرا پانی، اے بھی انہاں کول دستیاب ہے، انہاں ڈالے۔ تے اے بابا ہور ن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ کا شکر جی، ٹھیک ٹھاک۔ اے تساں نی دکان ہے؟ جی، ماڑی دکان ہے۔ میں سوچیا دو بندے نا ادھر، اک تساں، اک او ہے۔ او بیٹا نا ماڑا، او بیٹھا، او دکان ماڑی ہے، میں 30، 35 سال ہو گئے دکان کرنے، پیدائشی میکی نظر نہیں اچھی۔ ٹھیک، ٹھیک ہے۔ میرے کو ہے صحیح کوئی یاد نہیں۔ تے پیدائشی ساڑی ہے؟ جی، پیدائشی۔ تے کسے دکان نے نظام چلائی کنے ہو؟ دکان نے نظام اللہ نے فضل نال چلائی کنا ہتھاں نال۔ ٹھیک، ٹھیک ہے۔ تے پیسے بھی ہتھاں نال پچھانی کنا آ۔ چنگی گل ہے۔ ماڑے نابینے بچے بھی ترے نے۔ جی۔ تے اک بچی دا دو بچے نے۔ تے انہاں بھی منگنے آلے پاسے نہیں لایا، تے ماڑا نابینا جیڑا بڑا بچہ ہے نا، او ایم فل کرنا ہے، جیڑا نکا ہے، اس ایف اے نے امتحان دتا، جیڑی بچی ہے، اس میٹرک نے امتحان دتا۔ اللہ پاک نے تے دعا منگی سی، منگنے تو بچایا ہوا اللہ۔ جی۔ تے باقی اللہ پاک نا شکر ہے، وقت گزرنا۔ ٹھیک، ٹھیک ہے۔ جی۔ چنگی گل ہے۔ اور آپ بندے کچھ نظر بھی اچھنا ہے، تے او اپنے نکیاں بچے سارے باہر کھدی چھوڑنے نے، جاؤ تساں کنی اچھو چیزاں۔ وہ دیہاڑی نا 100 روپیہ تساں کمانا ہے، اسے کرنے نے کچھ کچھ بندے۔ یارو، پھر اے ہن تساں سامنے گل ہے نا بھائی، میں تے اس پر توجہ نہیں نا دتی۔ جی۔ تے وقت تو پھر بھی گزری گیا نا۔ ٹھیک ہے۔ نابینے یا دسنا نے یا جڑا بھی ہے تو انہاں کی اپنی عمر نے مطابق، اپنے حساب کتاب نے مطابق انہاں کی تعلیم حاصل کرائی ہے، جیڑی میں کوشش کری سکنا سا، جتھے جی میں پہنچی سکنا سا۔ جی۔ اجے بھی جاری ہے، دعا ہے، وہ آنا پی ایچ ڈی بھی کرساں۔ چنگی گل ہے۔ بڑا جڑا۔ جی ہاں۔ سراج صابر ناں ہے اس نا۔ ٹھیک۔ اللہ انہیں کمے چ برکت پائے، تساں نے کمے چ بھی اللہ تساں اور دے۔ الحمدللہ، آمین۔ تے اور یہ رساں بھی رکھیاں؟ جی، رس بھی بیچنے ہاں، چاول بیچنے ہاں، سیویاں بیچنے ہاں، پر کریانے نا پورا سودا ہے نا۔ ٹھیک، ٹھیک ہے۔ سرف، صابن۔ ٹھیک۔ ہن میں اندر جلنے آں، تساں ٹھیک ہے۔ کھانے پینے دیاں ساریاں چیزاں، فوٹو بنائے کنو۔ ٹھیک ہے۔ ساریاں چیزاں۔ 35، 40 سال ہو گئے۔ ٹھیک، ٹھیک ہے۔ اے جوس بھی آئے نے۔ جی ہاں۔ تے بھانڈے دھونے والا بھی تیل ہے تساں کول؟ جی، بھانڈے دھونے والے ساریاں شاریاں سب۔ ٹھیک ہے۔ اے تیل اج کل آیا ہے، صاف ستھرا کری چھوڑنا پوندا۔ اساں زیادہ تر گھر اس طرح چیزاں یوز کرنے، دیسی چیزاں۔ جی ہاں۔ تے اور جوس بھی آئے نے انہاں کول۔ تے فیری شیری اے سارا کچھ انہاں کول دستیاب ہن۔ تے کیا ناں چنے بھی ہن انہاں کول پیک ہوئے وے۔ تے دیکھو جی، مال انہاں کول زبردست ہے، سیٹنگ نائس انہاں کیتی ہوئی ہے۔ تے کمرس بھی ہے، ہور بھی بہت زیادہ چیزاں انہاں کول دستیاب ہن۔ تے اے پاپا رہے نے مڑے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے سنی؟ جی، صحت ٹھیک ہے۔ تساں کیا حال ہے؟ تساں ٹھیک ہو؟ جی الحمدللہ، اللہ شکر ہے جی۔ تے اے تساں اپن؟ جی ہاں، اے ماڑے والد صاحب نے، الحمدللہ۔ جی۔ انہاں نال ملی تے میں بہت زیادہ اچھا لگا۔ بہت مہربانی۔ تے انہاں بہت چنگیاں چنگیاں گلاں پائیاں نے۔ جی، جی۔ تے تساں بھراواں نے بارے چ سنتا سی۔ جی، جی، الحمدللہ، ماڑے جڑا ہے نا، تے تین بھین بھائی نے، اساں ویسے چھ بھین بھائی ہیں، ماڑے تین بھین بھائی نے، او بلائنڈ ہیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے پڑھنے پے نے والد صاحب، والد سارا کچھ اپنے ہتھاں نال بنایا ہوا، اجے تک اساں کچھ نہیں بنایا۔ ہاں جی۔ تے باقی والد صاحب نی بڑی جڑا مہربانی ہے اساں پر، اساں انہاں نے سائے تھلے ہر کم کرنے آں۔ ٹھیک۔ تے الحمدللہ شکر ہے اللہ نا سوہنا سوہنا کاروبار ہے۔ تے بھیناں بھراواں نے طفیل اللہ تعالیٰ بڑا کچھ دتا ہوا ہے، پیو نے طفیل اللہ تعالیٰ بڑا کچھ دتا ہوا ہے۔ تے تساں کیڑی جگہ نے ہو؟ میں چکسواری۔ ٹھیک، چکسواری۔ اے ماڑے چینل کا نام ہے؟ ماڑے چینل؟ جی، جی۔ ماڑا چینل نا نام ہے سبحان جٹ آفیشل، تے ماڑا جڑا نام ہے نا محمد سبحان قدیر۔ یہ ساڑے کول آئے ہیں جی، انہاں نی بہت بہت مہربانی، شکریہ۔ ساڑی انہاں حوصلہ افزائی کیتی ہے، تے انہاں کی فالو کرو، لائک کرو، تے انہاں نا چینل جناب عالی مونیٹائز کرو۔ تے بہت شکریہ جناب، تساں ساڑا انٹرویو گھندا ہے، تے اللہ تعالیٰ تساں کی کربٹ کربٹ اجر دے۔ ٹھیک ہے، تساں بہت زیادہ شکریہ، تساں اپنی دکان پر اساں دعوت دتی ہے، اساں ادھروں نال گزرنے ساں۔ جی جناب، کوئی مسئلہ نہیں ہے۔ اساں انشاءاللہ شروع تو اساں جڑا ہے نا، جتنے بھی ساڑے دوست یار ہیں، سنگی نے، مہمان نواز ہاں اساں۔ ہر بندے نی اساں خدمت کرنے ہاں، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے، میں دعا ہے تساں نے ابو تے جڑے بھرا جڑے جڑے کم کرنے پڑھنے، انہاں نے کم وچ برکت پان۔ آمین۔ تے انہاں نے علم وچ اضافہ کرن۔ آمین۔ تے اگے چنگا پڑھی لکھی جان۔ بہت بہت شکریہ جی تساں نا۔ الحمدللہ، جتنی محنت کرو، اتنا اللہ تعالیٰ پھل دینا ہے۔ ہمارے بھیناں بھراواں محنت کیتی ہے، ٹھیک ہے۔ ٹھیک۔ اپنے بلبوتے والد صاحب ہوراں ساری زندگی جو ہے محنت کیتی ہے، منگیا نہیں نے، ٹھیک ہے۔ ٹھیک۔ تے اپنی محنت کری، بچے پالے نے، بچے پالے کری، انہاں پھر مڑی پڑھائے لکھائے نے۔ الحمدللہ، ہمارا جڑا چھوٹا بھائی ہے نا، وہ اکھاں نابینا، وہ ایم فل کرنا پیا ہوا ہے۔ تے ہمارے صرف اور صرف ہمارے بزرگاں نی وجہ سے۔ ہمارے بزرگاں نی بڑی محنت ہے، اس میں ساڑا ہور کوئی ہتھ نہیں ہے، جڑا کچھ بھی ہے ساڑے بزرگ۔ ٹھیک ہے۔ اے تساں نے ابو جدوں کم کرنے سن، تے تساں وی کدے دکانے پر آئے ہو انہاں نال؟ جی، اساں اچھنے رہے ہیں، لیکن انہاں ساڑے تو پہلے، بہت پہلے جڑا نے کم شروع کیتا ہے، ٹھیک ہے۔ کلے کم کرنے یا بندہ وی رکھے؟ بالکل کلیاں کم کرنے رہے، ٹھیک ہے۔ انہاں اپنی زندگی وچ جڑا ہے نا، بہت مشکلاتاں تکیاں، ٹھیک ہے۔ معذور ہونے کے باوجود، اکھاں تو نابینا ہونے کے باوجود انہاں کھوتیاں لیتیاں، ٹھیک ہے۔ انہاں سرا ٹکڑا چائی پھیری کیتی ہے۔ اس تو بعد اس مقام پر پہنچے نے۔ تے اساں کی اپنے پیو نی بڑی قدر ہے، اساں انہاں نی بڑی عزت کرنے ہاں۔ ٹھیک۔ تے جڑا کچھ ہے اساں انہاں نے دتا ہے۔ ٹھیک، ٹھیک۔ انہاں اپنی زندگی وچ بہت جڑا ہے نا مشکلات وقت کٹے۔ تے نکے ہونے آ جڑا ہے نا، انہاں نی سلام دعا لوکاں نال سی، اساں تاں بعد وچ آئے ہاں دکاناں پر، ٹھیک ہے، نکے نکے۔ جی۔ ساڑے تو پہلے تو انہاں نی شادی نہیں سی ہوئی، انہاں اس تو پہلے تو دکان ہی رکھی ہونی سی، کھوکھا رکھیا ہونا سی اسے جگہ پر۔ تے انہاں نے نال جڑے دوست یار ہونے سن، انہاں نے دوست یار بڑے مخلص ہونے سن۔ جی۔ او انہاں نال دکاناں بہنے ہونے سن۔ تے او تھوڑی بہتی انہاں نی ہیلپ کری ہونے ہونے سن، کسا کی چیز چائی دینی ہے، کسا کی پیک کری دینی ہے یا کوئی کننی ہے، تے او انہاں نی بڑی ہیلپ کرنے ہونے سن دوست۔ چنگے دوست رہے۔ جی، چنگے دوست یار سن۔ تے اجے وی اچھنے ہونے دکاناں پر بہنے نے، کچھ تے بیرونہ ملکاں چ لگے گئے۔ ٹھیک۔ پر بڑی حوصلہ افزائی کرنے۔ تے اساں وی بڑا انہاں نے دوستاں یاراں نے ہتھاں وچ اچھی تربیت اساں کی ہوئی ہے۔ اساں انہاں کی جڑا ہے نا ساری زندگی نہ بھلنا ہے۔ ٹھیک۔ تے تساں نے ابو نے کمے چ اللہ برکت پان۔ آمین۔ تے اللہ انہیں اور دین۔ آمین۔ تے اے ماڑی دعا ہے۔ ساڑی دعا تساں نال ہے، جس طرح چھوٹی جی عمر وچ چینل نکا جا بنایا ہے، ٹھیک ہے، اللہ تعالیٰ تساں کی بھی ترقیاں دے۔ تے اس طرح دے اساں دعا کری سکنے ہر مسلمان واسطے، ہر انسان واسطے۔ نالے چینل بناؤ، اگے پچھے نی پہچان ہوئی جانی ہے۔ چلو بہرحال کوشش کرساں۔ بہرحال اتنا ٹائم نہیں ہونا، صبح اچھی نے پھر دکاناں پر بھی، گھراں نے بھی کم ہونا ہے۔ کیڑی جگہ رہنے ہو؟ اساں نال دھڑا رہنے ہاں۔ جی۔ تے ساڑی نال بازاراں وچ یونائیٹڈ بینک دے سامنے ساڑی دکان ہے، ڈاکٹر جاوید ہوراں نی دکان ہے نال۔ ہر چیز موجود ہے جناب دکاناں پر، شادی بیاہ نا سامان بھی ہے، اس تو علاوہ کولڈ ڈرنک کی ساڑے کول پوری ورائٹی ہے۔ جی۔ ہر چیز ساڑی دکاناں موجود ہے۔ ٹھیک ہے۔ تساں ملی تے مکی بہت زیادہ اچھا لگا۔ تساں ملتے بڑی خوشی ہوئی ہے جناب۔ تے تساں شکریہ، تساں اپنی دکان پر مکی دعوت دتی ہے کہ اساں نال بھی ویڈیو بناؤ۔ بہت بہت مہربانی جناب، اساں تساں کی دعوت دتی ہے، تساں آئے ہو، اساں کی بڑی خوشی ہوئی ہے۔ تساں